السلام علیکم دوستای عزیز، خدا کنه خوش و خوشحال و کنار فامیل خو باشین ده هر سر دنیا که هستین. مه استم حسنین، امیدی شمور ده یک نو ولوگ خوش آمدید مونم. دوستای عزیز، اموتر که خبر هستین یالی مای روزه میچله دیگه. ده کامنت لازمی بگین که روزای شم چطور تیر موشه، روزه می‌گیرین هم که نمی‌گیرین. دیگه مذاق مونم خو، ما خبرم ویورز ما خو، ویورز تمام شمو روزه می‌گیرین. دیگه دوستای عزیز، ما هم استم یالی ده خانه خو ده غول اولی. دیگه اعلانی بلده شم که بگم، امروز هم خو اموتر خبرین که ششم چیزا یا ششم نه روزه یا ششم نه روزه. امروز یالم ټیمای 6:30 بجه یه، آن 6:30 بجه یه، تقریبا نیم گھنٹه دیگه ده افطاری منده. و یالم امروز که ما بلده شم پلان کدم که چیزا کنم، امی یک ولوگ تیار کنم، ویڈیو بگیرم، تو خو این قسمت دیم که بارش شروع شد. یال خو خوبه که روک شده، بس شاو ما رایی بودم برو چکر دیگه. بس امید مونم که بارش نکنه. امروز که ما ولوگ تیار کدیم شم خو بارش نه دیگه. یالم بارش کدنی، بس پشت از ما گل وغیره مطلب وشنین دیگه که تره. دوستای عزیز، اموتر که گفتم باری برو، از پس سامان که رایی استه دیگه. یالم ما تنایم، بیخی شرم مخورم که برم، لیکن خو بوری دیگه. یالم ما آمدم ده برو، بوری از پس سامان، امو سامانایی که مو گرفتنی دیگه. دوستای عزیز، ما تقریبا امو برو خو آمدم، لیکن ایتر گپ گفته نمادم دیگه. یال ما هم باید تای پای خو توخ کده، احتیاط احتیاط کده برم. روک شد ما شمور نشان بدم که از بعد بارش شهر کویته چطور موشه. دوستای عزیز، توخ که دنی است خوبصورت گلی از مو و یالم بارش ره وشنین دیگه. ما هم اموتر قنجیگه شم گفتم که رایی از پس سامان توخ کنه جای پورا ای شهر کویته دیگه، امیتر حال است از پس بارش میشه. و دوستای عزیز، اینه خوبصورت چپلی از ما رم سیل کن. ما دوستای عزیز راییم، اصلی کارم تقریبا ده بیکری راییم دیگه. خو بریم طرف بیکری. این دوستای عزیز، سیل کن که ده پیش از مو چی چیلنج، مطلب مو ای روڈ کراس کدنی و آو سیل کنن آو. دوستای عزیز، نیم یک جگاڑ توخ اوش میتنین دیگه که تنیش تیار مو مزبلین زی آمادی. و خدا کنه ما خو مایک زدم که مایک وایس از ما ریکارد کنه. بس امی قدر امید کنم دیگه، توخ کنم یک دفعه که وایس ریکارد نشته دیگه. دوستای عزیز، انیم یالان رسیده ده روڈی مری کالونی. یالان موری ده طرف امو بیکری مطلب. امی هم است شهر کویته. خو دوستای عزیز، یالان مو آمادی ده بیکری، اموتر بلده شم گفتم و مو اینجا اول از اونا اجازه گرفتیم بیکری والا دیگه. بغیر اجازه هم که دایرکت کجای بوری ویڈیو کنی خوب نیه دیگه. برار جان، شمور بوگی آرڈر یا پیش؟ آن، سودا ده کار. خو دوستای عزیز، انیم است ده درونی چیزا بیکری. از پس چیزا آماده دی، سمبوسه موگه ختم شده. ما دیگر لیز بگیرم. لیز چندی است؟ صدی، لیکن شیرین. برار جان، امی صدی تلخ شی نمنده؟ خو بس صحیح دیگه، از خاطر اصل چیز که آماده دی، سمبوسه خو نمنده، صرف همزی لیز شی بگیرم. امی ره حساب کن. خو دوستای عزیز، از پس اصل چیز که گفتش خطا ده تیر کده آمادی، او چیز پیش نبوده. بس یالان هم واپس بوری طرف خانه. دوستای عزیز، اموتر که مو گفت ما بلدی اصل چیز که آمدادم سمبوسه او خو نبود. بس یالم بوری امو ده سر گلی فرنچ بیکری که است، از اونجی توخ نی اگر اونا داشته. بس بوریم یال طرف واپس خانه. دوستای عزیز، یعنی دیگر از مو یک چیلنج دیگه هم که آماد، ټټلی روشن، خو خیر، اوش مور ده خانه واپس پای خو موشی. خو دوستای عزیز، یالان مو واپس آمدی ده خوبصورت روڈ خو، ابو طالب روڈ. پلان هم بوری هموتر گفتم که نمنده، قسمت از مو. این پایار توخ نی قز میله کده مالی سمبوسه شی نیه. خیر، الان ما مزین شی کردم، بس موری ده بیکری که رفتی توخ ما گردش صحیح نداشت، بس از اونجی چیزان دیگه بلدی شدم. واپس ویڈیو گرفتو ره استارت مونم، ٹھیک ہے؟ اون بیکری هم کم منده، مطلب یک دکان، دو دکان دیگه بعد بیکری. خو دوستای عزیز، مو آمادی اینجی بیکری دیگه، اینا ده برو اینجی شال زده که سمبوسه و غیره سودا ده. و الان دیگه هم از این سمبوسه بس بوری دیگه. خوب دوستای عزیز، مو منی سمبوسه و چپس، لیز مطلب گرفتم دیگه. دوستای عزیز، ما رایی که بودم اینجی از پس چیزم رایی بود، یعنی دوغ. چند دکان گشتم، دوغ ملاو نشد. فعلا واپس هم مو ده ای طرف خانه، اینال که میره مشتم واپس هم ده خوبصورت گلی. باش که ما اینه خوبصورت خانه از مو دیگه. بس الان بورم بخشی چای می افطار کدو. ما خود من بیخی گشنه شدم. ما یک آدم خوراکیم، وقتی نان نموخورم دیر بیخی گشنه میشم، بدال میشم دیگه. اینالم بس بوری واپس ده خانه. دوستای عزیز، الان ما هستم ده آتشخانه غریبانه. خو بس نشان میدم که امشاو بلده امشاو چیز پخته کده دیگه خانه والا. دیگه دوستای عزیز، الان توخ کنین تمام شما که چی است. اوه، اینه دیگه دوستای عزیز، قابلی گوشت گوسپو، دیگه جای شی هم خالی. دوستای عزیز، امروز هم، امشاو، روز نشد، امشاو دیگه افطار خوب مزه میده دیگه. اینال دوستای عزیز، تا خانه والا نان مان تیار نه دیگه، ما هم بورم زود یک نماز کنم. ما همیشه نماز پیش از افطار مونم، از بعد که آدم نموشه. اینال ما بورم نماز کدو، بس ټایم افطار کدو، بس واپس بلدی شم ویڈیو می‌گیرم، ٹھیک ہے؟ خو دوستای عزیز، اموتر هم قنجگی شم گفتم، ما نماز مماز خوانده تمام، بس امی دیگه کارایی که بود ریزه پیزه اونا ره جمع کدی. الان نمدی واپس سر دسترخوان دیگه، تاکه روزه خو ره افطار کنی دیگه. ما هم بلدی شم نشان میدم امشاو افطار دیگه. اینه انزی چیزایه. از الانی مادر مم چای شیو کنه دیگه. چای دیگه. دوستای عزیز، خدا کنه که نمازا، روزای تمام از ما قبول شنه و تا آخر را که امیتر امی 6 روز شی ره که خوب گرفته روزای خو ره، بس خدا گفته شی همت دیگه شی هم بیده که روزه خو ره پوره بگیری دیگه. قد از مو تمام امی ویورز از ما روزه تمام شمو قبول شنه دیگه. خو دوستای عزیز، ما الانی افطار خو کده، از بعد چی واپس مایم قد شمو بس گپ زدو. خو دوستای عزیز، اموتر قد شمو گفتم که ما قد انډوال خو رایی یم امشاو د برو یک چکر برنامه. اینالم ما د خانه که بودم، انډوال از ما زنگ زد که د پیش درگاه. اینالم بوری د برو توخ کنی که واقعی د پیش درگاه هستم که یا نه. بس الان دوستای عزیز، ما مایک که زد مو کم مسئله پیدا کده. خو بس الان کم د برو سامان میتم، مطلب دیگه چیزا مو ره آواز غشغش مایه دیگه. ما الان شمو ره نشان میدم انډوال. السلام علیکم. السلام علیکم، چی حال؟ سلام علیکم دوستا، جورم بخیرین؟ جان مان شمو خوبه؟ خو تصور، بلدی امشاو چی برنامه یه؟ یار، گفتم امینجی از تنظیم کم بالتر، امینجی یک فروٹ چاٹ والا یه، امونجی بوری مزه شی کنی، سیل کنی که چطور فروٹ چاٹ جور نه اونا. تعریفای شی خو بسیار شنیدم از رفیقا، بس گفتم امشاو بوری سیل کنی دیگه. صحیح دیگه. دوستای عزیز، تصور بلدی شم گفت که مو امشاو رایی فروٹ چاٹ مزه کدو دیگه. و تا آخر ویڈیو را باشین. نه، ایتا نشنه که آلی اینا هم اسکیپ کنه دیگه. اسکیپ کنه. بس قد از مو الان باشی، مو الان رایی طرفی منزل خو دیگه، دستینیشن. فرق نه. خو دوستای عزیز، مو میلان ری از یک گلی خالی، د گلی هم دیگه اوش که کس نیه. مو از گلی خالی از او خاطر ری، وجهش تصور قدر شمو موگه. روڈا رش استه د ازی شوا، خودون شم خبرین دیگه و بسیار سیاسرام تیر موشه، امزو خاطر گفتی اونا منی ویدیو نه دیگه. آن، از او خاطر پرایویسی شی پامال نشونه، پامال مو چی موگه دیگه، امزو وجه از گلی هم. امزو خاطر دوستای عزیز پیدل پیدل ری. ویسے واکنگ خوب هم استه بخش صحت. افطاری مونه آدم فل ډب موشه گفته شی. دیگه الان هم بوری آهسته آهسته طرفی امونجی بس میلاو. آن، بس انی روڈ هم که اوشنین، انی امو سیگنیچر برگر والا. ایوی تقریبا دیگه از تنظیم اسکول کم بالتر دیگه، میدانی تنظیم که موگه دیگه. الان دیگه فعلا دمزی چیزای میدانی، نه میدانی موگه؟ میدانی تنظیم دیگه، میدانی تنظیم. و اینجا بسیار نو نو دکان ها شده. نو نو دکان ها، تمام شی هم نمبرینگ والا. ها، نمبرینگ والا هم استه، برای مردم واضح. چند دونه دکان چی است، یعنی. تصور از پیش د خیال تو ترای نکدیم فروٹ چاٹ چیه، نه؟ یار، ازی ره نکدم. اگر از دیگه جای را ترای کدم، اگر از ای جای را ترای نکدم. او صحیح دی، کلی یار، تو اولنه دفعه او ترای کنی که مار چطور میلگه، تور چطور میلگه. سیل کنی دیگه چی. عالم نفرا بسیار هم چیم چارچیم سیل مونه، سیل کنی دیگه. او دیگه رسیدی حال نزدیک شی. انی هم استه دوستای عزیز پوسٹر شی، انی هم استه نمبر و فری هوم ڈلیوری هم مونه. دیگه اینه برار از مو. سلام علیکم برار جان. خوبین، جان شم جوره؟ شکر. برار جان، از تمام اول شما بلده دوستای از مو خود خو معرفی کنید. سلام علیکم، امیدوارم جور و صحتمند باشید. نام از ما جاوید، این دکان فروٹ چاٹ هستم، ریال فروٹ چاٹ. دوستای عزیز، انی هم استه فروٹ چاٹ ازنا و مختلف کپس مابین شی پیک نه. دیگه خو زیاد وقت شم نمیگیرم، شما یک نیم صدی والا دو دن جور کنید. خو دوستای عزیز، اینه فروٹ چاٹ از مو شده ریڈی. یالم مو ای فروٹ چاٹ ٹیسٹ کنی. و دوستای عزیز، اینه خودم شما موشنین دیگه کم چطور مزه‌دار و خوش ذائقه دیگه میلگه. دیگه ما امی ره یال ٹیسٹ کنم که چطور استه. خو دوستای عزیز، تازه اوش کنین که ما امی فروٹ چاٹ ٹیسٹ کدم و دوستای عزیز، مار بسیار مزه‌دار و خوش ذائقه لگید. دیگه خودون شما هم لازمی باین از بعدی افطاری خو باین یک بلده اموتر کم از بعد ازنا که آدم گفته می‌تنه و باین منی فروٹ چاٹ ازنا ٹیسٹ کنین. و دوستای عزیز، ایڈریس ازی جای استه زی سکول تنظیم کم ذره بال، امی د میدانی که استه چپ طرف شمو دکانا روش می‌تنید. انینجی 17مونه دکان که استه روی د روی شی امی سٹال ازنا استه و او دکان هم د نام استاد عزت الله استه. دیگه دوستای عزیز، نمبر ازو استه 0349 2356 045. دوستای عزیز، انی هم استه نمبر ازنا و لازمی باید ای جای را ویزیت کنید، امی فروٹ چاٹ ازنا ٹیسٹ کنید دیگه. نه، فری ڈلیوری مو. فری ڈلیوری هم راستی مونه دیگه. دنزی نمبر شمو رابطه می‌تنین، اگر د خانه خو خواستنی هستین، بلده شمو فری ڈلیوری ده دیگه. بس دوستای عزیز، می‌خوایم که ولاگ امروزنه رم دمینجی ایند کنم و زیاد وقت شمو نمی‌گیرم. ویدیو خوش شمو آمده شه، لایک، شیر اند سبسکرایب لازمی کنید. بس اگر می‌خواین امیتر ویدیوز توخ کده بورین، چینل را سبسکرایب کنید تاکه امی نو ویدیوز بنداختم شمو میس نکنید. بس انشاءالله ملاو میشیم د یک نو ویدیو دیگه. خدا حافظ.